un sujet différent, un sujet qui nous intéresse tous en tant que femmes. Donc, ma kaynchi wahda li ma kadirhach, ma kaynchi wahda li ma kanmchich l'institut. On est tous intéressés par ça. Donc, le sujet de la tnar wa épilation à la cire. Donc, ça va être des produits que Anna j'utilise. Tout d'abord, ce que vous devez savoir, c'est qu'il y a plusieurs types de cire. Donc, pour ma part, Anna j'utilise la cire chaude et la cire de kinef le houlo. Sinon, il y a la cire froide. Donc, la cire de skoun, donc entre joujou rekha ti khafka kan sakhnou la bidina ou ad ghadi ndir. Moi, katkoun liya déjà walda bhal la cire dial vite et tout. Anna hado je l'utilise pas pour la simple et unique raison anani ma kanbghich fragasa ndir lhikka hakka. Et donc, ملي كنجي نزول, je sais pas, واخا يكون عندي, je sais pas, les poils, ça m'arrive شحال. Ma gadich yzoulou, ma ça s'enlève pas, donc hadi ana je l'ai écarté. Sinon kayna li khassha des feuilles bhal haka pour bach kadzou. Donc hadi la plupart du temps li kanlqaw عند les salons de coiffure ou les instituts. Donc li khassoum hadi une feuille bhal haka. Hadi aoutani je l'utilise pas parce que pour moi li ghadi utiliser hadi la feuille hadi par exemple que ce soit le sourcil. Que ce soit au niveau du V ou là au niveau des aisselles, j'ai l'impression que ça laisse la trace, que ça prend les malaches là. Donc je l'utilise pas pour mes pieds, donc mes jambes, chez mes pieds, pour mes jambes. Donc elle a quand la cire hadi quand elle la cire de chocolat donc ça je n'ai dit que les ombres c'est que j'ai l'impression la peine que ça sera que donc je préfère dire que je suis à crème il y a ماشي crème donc il y a la quand le sucre il y a ماشي بحال تاع ماشي بحال الاوميه لا جو هادي ممكن لكم ديروها في كاسرونه ديال الماء او بان ماري ممكن لكم ديروها في الميكرووند مي هادو سو سون جوست دي سوليوشن الترناتيف باسكو تو سامبلومون انا il suffit انك تخرجها وغادي تبغي تابليكي ديك الساعات كتبرد دونك كتبقى دير في الماء سخون سير اجي وتحطها هكا في الكاسرونه ودي فوا سا ديبورد من لهنايا وكتقيس الكاسرونه دونك الكاسرونه عارفه مشات وقال لك ما طيب فيها ما والو دونك هادي مزيانه ولاني خاصك تشري لها لاباري ديالها ان فيت عندها هنايا واحد المهم هنا ديك لو تي تخي باش غديرها في البريزما ديال الضو فيها ان بوشون وهنايا فيها لا سير دونك هذا هو لو تخي اللي قلت لكم وهادي اللي وريتكم جديده وهادي القديمه هذا هو الخيط اللي قلت لكم دونك لا سير كومونس ا ديبوردي دونك هنا هي اللي كتبدا كديبوردي ايماجيني انا كما تخسو يديكم ما تخسو ممكن كدير فضيحه دونك هادي كديرها في قلب هادي لاباري ديالها دونك كوم جو فوز اي دي اي كنخليها تسخن واحد ان كار دو 20 مينوت افون هي انا ما عمر دي فوا كنخليها مي بلوس كو سا ما عمرها ما حرقاتني ما عمرها ما دات لي حتى شي حاجه اي كتسخن مزيان دونك يسوفي زعما كندير 3 باساج وكنبقى كنزول بالزربه pour vous dire elle a dit quand même quand je suis venue faire ou la méthode de Marrakech tout simplement quand je suis allée à l'institut ou la salon de coiffure ou la moyenne comme a fait le radin de la cire et c'était pas cher alors que moi j'étais née à Bruxelles quand tu fais jambes complètes 20 € épilation du V 15 € ou moyenne mais c'est le minimum tu as des minimums dans les comptes du V ou à boire 15 € moyenne couche et aller je me disais ouais les gens quand tu fais les jambes complètes gars il a mis des mains et dans centre zouine face ou dans le semaine de la mienne de jambes complètes alors que d'abord un petit truc m'a plu plus je trouvais que c'était abusé du coup après donc j'ai touché le matériel les chassnets calme donc fait après j'ai acheté ça donc dans l'appareil j'ai acheté ça une face donc les filles d'elle face donc si vous connaissez donc la parfumerie Maudhi la mouille marouf elle fait ça aide donc on a acheté l'appareil ça c'est à 100 ou à 120 dirhams mouille mais tellement là il dépasse pas ça maintenant j'ai dit ça les cartouches je crois qu'il dure 20 dirhams et aussi donc j'ai dit ça les bandes باش كنزول هذا سير باكي المهم كان فيه بزاف بوغ فو دير هادي عندي هادي عامين وها شحال مازال دونك هذا بقى انا رجلي اذا زعما الا خدمت غير بون اللي درت جامب كومبليت غادي نخدم 4 الوريقات ولا 5 دونك سوا جوج الرجلين بجوج و اسافور كان ما عنديش زعما اون بيلوزيتي مجهده دونك رجلي كنصوبهم اون فوا لي ان موا اي دمي دو موا عاد كيبداو كيبانو Et ce que j'ai remarqué avec la même que tu utilises la cire d'Aïm, c'est que vraiment les poils qui sont mis sur le rasoir. Il a d'être le rasoir, je suis sûre que le lendemain ou le lendemain, du moins il a dit balayer les chétales. Alors que la cire, non. Mais vraiment qu'il ressort au bzé. Donc, ça pour ce qui est de la cire. Aïe, des moulettes, le rouleau. Déjà, c'est peut-être ce que je voulais vous dire. Donc, il y a des moulettes, des haka ou ça. Sinon, il y a un chita, c'est pour le duvet, il y a un préopra. Mais bon, là, quand je vous ai dit donc, que ça ne m'intéresse pas, l'année de la.
سورتو كو عارفه انهم هادو كيخليو لي تراس مي بون دونك لي كي بور لوي سي بلو فاسيل لان لوتر سير اللي غادي نوريكم هي ديفيسيل ا يوتيليزي وكتقصح وصعيبه بور لا دوزيام سير دونك انا جوتيليز لا سير شوت سيتادير لا جو في فو مونتري لا مارك جوتيليز دونك كنخدم انا هادي لا مارك ديال لومباج مسكين كرفس دونك كنخدم لا مارك ديال ديبيلر سي اون مارك فرونسيز واللي كنشريها من كازا واحد لا بارفيموري كاينه في حدا كازا فواياجور سميتها بارفيموري موسى بون دابا كنعطيكم كونسا باش تشوفوا لا فيديو ديك ساعه اللي في كازا غادي نمشي نشريها دونك هادي فيها 500 غرام سي اون سير بور لا بو سنسيبل هو شنو ملي شي تبع عندو قال ليك زعما ملي غديرها غادي يدور لي بوالي يقصوا لك مع ساش ديال ماركي صراحه اون فيت لو ديفي شحال هادي كنت سيمانه على راس السيمانه خاصني نصوبو دابا جو بو تو دير 15 جوغ 20 جوغ سيرت كيطلع يعني ماشي ديك لانتونسيتي اللي كان كيطلع قبل دونك بروميس تونو كري بور اوزاج بروفيسيونيل دونك هو اون فيت سي اون بارفيمري مي كيبيع لي بروفيسيونيل جونغ كتمشي كيخدم عندو لي سالون تاع المغرب كامل كيجيو يخدم عندو لي برودوي و لي برودوي عندو فريمون دو كاليتي دونك هادي انا كنشريها فيها 500 غرام جو كرو كنشريها و هو نسيت دابا غنقولكم اونتخ 80 و 120 درهم هذا هو الثمن باش كنشريها ديجا دونك ملي كتحل لو باكي كتلقى فيه كتلقى فيه ربعة تاع لي ربعه تاع لي ديسك بحال هكا كناخذو كنديرو في ان اباري افوندر دونك سبيسيال هاد لا سير هادي ديجا هاد لا سير هادي سي لو جونغ دو سير لي ملي كديرها خاصك كتزولها بيديك تو فوا تا با بوزوا دان بوت بابي ولا ولا دون بون دونك با بوزوا دونك كديرها و كتزول انا خديت من عندو هاد لاباري هادي بون مديوش على هاديك شي تاع لا سير ما بغاش يزول ومن هادي شحال هو اي واحد تكون عنده لاباري ديال راسها يكون عنده فيها هادشي هذا كامل دونك سي اون براون سميتها ليدي براون ايبيليت 2 وهادي جو كرو شريتها من عنده 700 درهم دونك انا هادشي تنقول لكم لي بري راه سي 3 ان اريير دونك يمكن يكونوا زادو يمكن يكونوا نقصوا كنزول هذا الخطا ديالها اي دو لانتيريور دابا غادي نشرح على راسي باش نوريكم لوتيليزاسيون دونك جو في ايسيي دو فو مونتري دوسمون Donc de l'intérieur, donc il y a deux compartiments. Donc je vais essayer de vous chercher une photo comme ça, elle est comme bien. Donc il y a deux compartiments. Donc le compartiment là, où il y a le disque d'ieli, la cire naya, et le compartiment là. Donc une fois, elle laisse l'usage d'ieli. Donc n'ira du tout pour le naya, c'est que fait ouais très bête. Hein, je peux aller se faire des classes cire d'ieli. Donc n'ira ديك لاسير اللي خدمتي بها وزولتيها وبقات كتهزها من بعد كتخرج وكتحطها هنايا اي ابري هي كتخرج ابري هي كتخرج من هنايا مصفيه صافي داك يبقاو لي بوين مي بون دونك انا هادي درتها صراحه لا بروميير سيمين شفت فيها لا باي وابري قلت بون سا سي راهي علاش انا نبقى هذا كون صفي صافي سي با غراف زعما ما كنخدمها بوغ لو ديفي سورسي اي مايو مايو راه الموت ديال الحرق زعما كنشد على راسي ساعتين ثلاثه الساعات وانا جالسه دونك قلت صافي سا سي راهي دو مومون انني سميتو ما سي با غراف زعما ما كنخدمهاش بزاف ودائما جو بريفير انني بلا ما نبقى نقص في هاد لابارتي هادي سورتو انه ملي كتمشي كدير فيها لي بوال كدير فيها لا سير اللي كانوا فيها اصلا لي بوال كيبقى هنايا فريمون سي با بو افوا اي سي با فاسيل ا نيتواي دونك ديجا بعدا جو مونطر دونك لاباري من لهنايا دونك هنايا فيها فيها لو تخوك نتاع لا شالور دونك هذا سي ان بتي تخوك كوم سا ان كورسور لي كيمشي و كيجي دونك هنايا كاين لو ماكسيموم هنايا لو مينيموم دونك نتا كتقاد لا شالور لي بغيتي بها لا سير ديالك ديجا ملي شريت من عندو لاباري دونك اوتوماتيكمون خاصنا هاد لي بتيت سباتول هكايا دونك انا جي بخي هادو هما ارق وحديد تو سامبلومون باسكو هما لي كيجيوني ساهلين باش ندير دوفي دونك جو سي انهم لي غنابليكي غادي ابليكي في دي بوتي اندروا دونك ماجي ما غنوصلش نقيس حنا كي هنايا ولا غنهبط بزاف لتحت ولا شي حاجه اي دوزيامون هما لي كيصلحوا لي هنايا لهاد لابارتي ملي كنصوب لا سير هنايا ولا شي لون بس كنكون اكزان لانني غنزيد نتشف بزاف كنجي نديرهم هنايا تحت لي سورسي سكي لي با كونسيي باسكو كيهبط لا بوبيا مي بون كنديرها غير نوبا فخطره عندو هاد لابواط هادي حتى هي سي لا مارك دي بيليف دونك بو فو دير ان تخوك واحد النهار صرات لي لا سير هادي نتاع لي بيليف وما لقيتهاش هنايا مشيت قلبت في انترنت ملي قلبت سو امازون سو اي باي لي بري سون دو فوا بلو شير كو لو بري ديالو هو دونك هو سوبوز كو سي ان ديستريبيتور تاع لا مارك دونك لي بري ديالو اي سون تري انتريسون دو كو دابا تاتا نمشي لكازا عاد كنمشي عاد كنمشي نشريها كون جو زيدي دونك هادي سي اون بواط ديال سون سباتول هما دو فيها بزاف بون هادشي خديتها هادي 3 اون عاوتاني بحال قلت لكم دونك ها شنو مازال لي دونك بريسك ابخي شاك يوتيليزاسيون كنلوح لو كنلوح لا سباتول ما كنخليهاش
دونك كتبقى دونك الا خدمتيها جو كوا نوبه في لي 15 جور راه بور 100 غادي غيبقى بزاف بور لو بري جو كوا سا دي باس باس يعني ديك لي 50 درهم ولا شي حاجه بحال هكا المهم لي بري ديالو اي سون تري انتريسون ان فيت ملي شريت لاباري من عندو دونك لاباري كيعطيو معاها هاد لي بون تاع لا سير بون انا في انا خديت لا سير ديالو دونك جي با ايتي تونتي ان اسيي دايور ودا باقي ما حليتو غنحلو دابا حداكم ابخي 3 جور Donc, c'est des bandes, c'est des bandes, c'est des disques de cire comme ça, couleur vert. Donc, je suis passée chez Modila. Je me suis dit Modila Fest, mais j'ai cherché plusieurs parfums de Fest avec l'espoir de trouver de la cire à l'île. Malgré ça, j'ai trouvé une autre cire, l'essayer chez Samarkand. C'était en fait c'était un carton bhal haka donc cire professionnelle tatati mais bon là je préfère l'autre hadi mais si vous n'avez pas le choix vous pouvez pas trouver hadi j'ai سمع عنده هاد لا سير هادي je crois c'était 71 درهم ولا 80 درهم ça dépasse pas ça c'est 1 kg تاعي 2 kg انا راه خدام انا بزاف ولا خدام بقى نزل غير بيدي المهم je crois c'est 1 kg وهادي c'est une cire rose قال لك pour la peau sensible ديجا ملي شريت هاد شي صحيح حيت ما ماركاش ما كنتش عارفه واش غادي نمشي عند بارفيمري موسى ولا لا دوكو خديتها هو ملي جيت للدار شوف دابا غير لا فاسيليتي ديال اليوزاج ما بين هادي والاخرى الاخرى سي دي بوتي ديسك اللي كتشوفها اما خواتك تاخذ ديك لو ديسك وهذا هادي خاصك فريمون نطقها باش تهرس كل نوبه طرف وشوف من الفضيحه اللي غادي دير ملي غادي تهرس دونك انا جي با يوتيليزي سي لا دونك بقات عندي محطوطه يعني كلشي نهار غادي نجربها و والله واعد سا سي جوست بور فو دير كو لي ديفيرون تيب دو سير لي كاينين دونك بور لا سير بور لابليكاسيون دونك الواحد دايما خاصو يلو ابليكي من لو سونس دو بوال و يهبط اي بور تيري بيان سور دو سونس كونترير دو في بدا هاد لا سير هادي كنخدمها باغ ما كنديرش ضربات كبار باسكو غادي نحسب حيت ملي كتزولها بيدك دي فوا ما كتقدش تنترجم مزيان دونك كتبقى لك من جهه اخرى دونك جو بريفير فير اتيري طريفات صغيره كوم سا جو سوي سور انه ما تحصلش شي بلاصه وغادي نوحل فيها نجي كنخلط هكا دابا فو غادي كومبرون علاش عندي هذاك ما بقاش دونك ديجا ما خاصهاش تكون خفيفه دابا هكا سي شوف انا سي ليديال دو مومون انها ملي كتبقى لاصقه لهنايا في لو باسو مزيان ملي كتكون خفيفه بزاف ما كتشدش ما كتزول حتى شي حاجه دونك كنربطها كنديرها هكا شويه كنديرها هكا شويه كنطولها على راسها اي دونك بور لابليكي غادي نوريكم هنايا في يدي دونك كندير هكا فوالا اي فوالا كنخليها هكا شويه كون جو سون ساعه ساعه كتزول اي دونك جو فيان وكنطفيها هكا هنا بور ماما سي هيبر فاسيل ما كتعذبش فيها ولا يعني الا جيت غادي نديرها لكم في الدوفي ولا شي حاجه انا مازال كنتقصح حيت الان مازال كنتقصح في لاسيغ دونك فوالا ولكن شي حرق ما كنتسانسوش به بارمي او الحرق تاع لاسيغ في الدوفي مي الدوفي كاريمون عرفتي شي لواس كتجيني الدم وهذا كله ما لينا شداني دونك فوالا جو مونتر اون دوزيام فوا دونك كنقطها كنابليكي هكا دونك لا سيغ كو جو بو فو دوني سي كو دايما البلاصه اللي غادي تحاولوا تنطرو منها سواء ديروها شويه غلا دم لهنايا من التحت سواء كاريمون سيروا بحال دابا انا ملي غادي نبدا الدوفي دائما غادي نبدا بهذا القنت هذا تو سامبلومون بوكو باسكو ملي غادي نبدا ديك لابارتي اللي غنطر منها غادي ندير ديك بلاصه ما فيهاش الشعر دونك ملي غنحاول انني انا غنجي وغنحاول ندير لها هكا باش نزولها هكا بيدي ما غنتفش راسي ما غنتقصحش دونك دابا حيت البرد بزاف قصحت دونك يفو فير فيت باغي بور لي زيسيل انا كي كندير لي زيسيل ديالي le sens de poil il est marqué jusqu'à l'endroit où la nage se trouve parce que le plus facile pour moi l'année sous les essais bidi ou l'année quand j'ai quand comment la serre quand on doit quand des nus à quatre à le four quand trop dix sept ou nus à plus quand trop quand tout le hack avec une ou le hack avec une raya quand je vois je prends chez حاجة ni quand je vois quand des affaires dit quand des carrément une bande complète ou quand zoom qui zoom les dixi complète دونك انا كوبا زي سيل سي لا بارتي لا بي فاسيل لي ما كنحش فيها سي نص الفوق نص التحت وكنزول جيسبر كو جي ريبوندو ا فو كيسيون دونك هادي لا فيديو ما ايتي دوموندي بار دو في كي فيف ا ليترانجي دونك لي في لو ميم كا ديالي انا واللي ملي جاو تخلعوا من لي بري ديال لا سير دونك بغاو يشوفوا كومون فير بور فير لا سير او ميم ديجا بعدا كاينه لا سير انا لي جادور لي بغيت نتعلم لها هي لا سير تونيزيان لي كيديروها بالسكر والحامض ويبقاو جالسين هكا كيزولوا هذيك جادور مي بون هاديك صعيبة زعما خاصني جو دو افوا اون امي تونيزيان لي غادي تعلمها لي باسكو بوحدي مغاديش نعرف نديرها
Donc, j'espère que cette vidéo vous a plu. Elle m'a quand un petit peu intéressante. Et donc, sur ce, je vous dis à très bientôt à une prochaine vidéo. Et il est comme la vidéo, n'hésitez pas à la partager et à liker. Bye bye!